अजीजानो, कुरान करीम हर आगा सड़े चे ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह वही दादा का सड़ी द पारा बुनियादी कानून दे दलहमद नवाला तरवन्ना सपोरे कदयो हर्फ नम सड़े इनकार की नु काफिर बश और दलहमद नवाला तरवन्ना सपोरे कदा हर यो हुक्म सड़े खिलाफ वर्जी की नागा अल्लाह तो दुनिया व आखिरत के रसवा कई बा अजदानो नम चिमंग दुनिया के रसवायु जलीलू हर्षी तमोहताज यू दे बुनियादी वजह चेदा अगा द कुरानी अहकामान को खिलाफ वर्जीदा सो गो रही पदेटोल आलम के ददे खल को आमाल गो रही ये वसा ना उनके खबर चिपला रह गई संग बजई सरबदी टिटी दुमर बमख के गोरे चिल्लार दर तखकारी दस सुख जी कखबई के नुकोले लिन्ना से हसना अर्चा सर अब खबर चिके नगे खबरें बके खुशाली दर के राशि नल्ला तब पसंदा प्रयूजे और शुक्रिया बयादा के अल्लाह ताप मा खेश पे रावस्ते ताप मा द खुशालेश पे रावस्ते गम दर बांधे राशि नल्ला तब पसजदा प्रियुजे चखदाया हर के अजियार मेरा सद ने कोस्त रस्ता द तरफ दी अल्हम्दुलिल्लाह मुंग तो गोर जो खुशहाली रा बांधे राशि खद नर पगड़े दूश का गम रा बांधे राशि खज नर साल जोड़ करे न कौम द कौम चिदा अल्लाह द कानून न उदा अल्लाह द किताब न बागी दाग कौम ब दास अंजामी लकनन चिद मुंगा दे पंजोस का लोशुस्ताद आजाद है और पंजोस का लता द काफिर तौक पगाड़ा के अचोले दे तो द काफिर गुलामी स्ताख पल ही हैसियत निश्ता खपल दे कानून निश्ता खपल दे राय निश्ता इस निश्ता
अजीजान मन दा टोल पाकिस्तान चगे हुई खुशहाल दी चिमू धमाका उकड़ा नुमा च धमाका हो निम्न पंजोस का लम्ब के जमीन हक चिमू कड़े हुए लेकिन पंजोस का लम्ब के न तरो सपोरे तो चपचा सात लेवे काफिरो सात ले ब्या इंदू सजो रपते चागा द मुसलमान द जलील कोल द पारा धमाके कवा ब्या द हिंदू पर धमाको बांधे खो इच्छा सरद अमल न को न जापानों को न फ्रांसों को न अमरीकियों को न रूसों को अमरीका वन नंबर जमूंगा टेबला दा अवल बयान पे परुंदा अमरीके रा गए थे द पाकिस्तान सारा बाइकाट हो गई दू धमाका वाले कड़े था अवल नंबर बयान आगा पे द सदर कलेक्टर रा गए نو زما عزیزان زمون لاس کے حنور تنشتا سیوا دا دینا چی اللہ دے امریکا ہم دا سے تباہ کی لکا سنگے چی روس تباہ اول نمبر دشمن دا دے پاکستان چی دے غا امریکا دا او دا پاکستانیانو اول نمبر دا مور میڑ چی دے غا امریکا دا اول نمبر او کا وزیر اعظم ہی او کا صدر ہی او جو ٹک ٹک امریکے تب منڈ کی ٹک ٹک امریکے تب منڈ کی نو انشاءاللہ العزیز ما پاغا ورزو کم دا خبرہ کڑے وا چی پا عراق باندے امریکے ولی بمباری کولا زکا چه داور تا پتا لگه دلی و چه آغی سرا آیتمی قوت ته نو امریکا خدا سے ملک دی چه اثر و چه تولو تا سوک نپری دی کن نو آغی سرا آیتمی قوت ته نو دا امریکی نا بای جازونا رو چت که و مسلمان ملکونو دا دونا بے بیالو زولا و پا عراق بے بمباری کولا ما یو خبرم پا دی منبر کڑے وا ما یو ننا درینیم سو اکال مخ کے رحمان بابا ویلی دی درینیم سو اکال مخ کے یعنی درینیم سو اکال مخ کے عراق چے دے آغا یو نر ملکو زکا چے دا آغا پا زمکا دا حضرت علی لاش پروت تے داغ پزمکا دا امام حسین سر پروت تے داغ پزمکا امام ابو حنیفہ پروت تے داغ پزمکا باندے شیخ عبدالقادر جیلانی پروت تے خدای با امریکا نکامیاب ای دا عراق پا جنگ کی اور زکنن نمخ کی درینیم سا وکالا رحمان بابا ویلی دی چپ میدان دا کاروزار کی بفناشی
ओ मैदान कारजार के बफनाशी नजारबासी मख असनद इराक तो ख्वाह बजंग पासुनो के दो कर तो पतुरु बके दो नु कप इराक छा अमला कोल रहमान बाबा द्रीनिम सवकाल मख के वेली दी चिप मैदान कारोबार की बफनाशी नजारबासी मख असुनद इराक द इराक द इराक हमला और असुन चिदी अची अजल तो मैदान बंद राशि अगबिया मख परुस्त नजी तासोकत दसम के पसर सुपर पावर रूस या दे दो दसम के पसर आददे काबलियानो दा बबर सरुना और बबर गिर दला सखदाय तबाह बर्बाद को कना नन पागा काबल बांधे अगेला खुदाय नो रखा कड़ा चे दबार मलकुनो बैकाटो शो न मालूना ब दबार मलकुनो चौसराजी नागब पर ईरान और पा अफगानिस्तान बांधे राजी द अफगानिस्तान मंडई खुदा नोरा गर्मा कड़ा नोर दफे दे असबाब वर्त खुदा जोड़ कर नजदे पाकिस्तानियान तवैमा खुदाए बंदगानों का तालिबान गुंदे खलक बेमोरा बेपलारा नंद काबुल निजाम चलई न पगा ईमान तासुम अमलु कई कना दा अय्याशी और यानी और लोफरी और बदमाशी और दाराम तो बुना टोल प्रे गई अवगा दीन लार इख्तियार कई लकागी चे इख्तियार करे दा तो वो गोरा चे द पाकिस्तान जवाब दिया सो कोलिश उस उसामा बिन लादेन चे दे अमरीका अरबों रुपए वर्प से खर्च कोल ता तैयार दे चे दा माल पलास राखी तालिबान और पलास के दे अगर वही चे टिका टिका बे शुखराना अमरीका बे बोझी चंगा औसामा वही चे पखदा कसम चे काफिर नाम चे दादा खिंजीर बचेरा न ज्वलदे पाती निश यो सड़े लेकिन दागद इरादे तखोर और दागद जज्बे तखोर और दागद ईमान तखोर नाजीदान नन इंदू वाली जमा दुश्मन दे वाले द हिंदू आगा न दे चम का द पेरंगी द लड़े को लो आगाज च दे आगा देवबंद करे हो द पेरंगी द लड़े को लो तहरीक च दे आशेख उल हिंद मौलाना महमूद उल हसन शुरू करे हो दागसर अमरगिरी बिया मौलाना हुसैन अहमद मदनी दागसर अमरगिरी बिया मौलाना अबुल कलाम आजाद हो दागसर अमरगिरी बिया मुफ्ती किफायतुल्लाह दादाग डलावा दाग खलक दे चितरंगियानो बोली हो और द माल्टी पर समंदर के पेलुनों के बेकैद कर सलोर सलोर और पिंज पिंज कालबा द माल्टे पे जेलूनों के प्रातु स्ताप देश खाकोट के मिया उजरगुल से तेर शिवे दे 110-115 साल उम्र के उस वफात शो दाबा पे माल्टा के द शेख उल हिंद सर कैदो दागा द माल्टे टूली किसे मुंग तकड़ी दी जी मुंग बाल तसकोल और संगा बम वक्त रोड ब्याद शेख उल हिंद मरगरी पशु बसरत के दिल कसऊ
ఎవడ తొరంజో అజీసేబు చెప్పు ముమందు నబే ద పెరంగ్యాను సర గజా కోలా ఔ ద షప్కదర్ పకలా కిబే అంగ్రేజాన్ విష్టల్ అగ బమ్ చెకుం అంగ్రేజాను పే ఉర్జోలే దే آ بم اس مال دلے لے دا ترنزا جی سے دا قبر سارا پروتے کنی اور شی ممند تا پا غازی آباد کی او گو رہے اس ہم پروتے وہ نہ چلے دو نو دا شیخ الہند پا ہدایاتو با دا ترنزا جی سے دا ممند نا غزا دا انگریزانو سراو دا شب قدر پا قلا کی پاس پا برج کی بے انگریزان ویشتا یو ور سر دا میا عزیر گل سے بو یو ور سر دا عبدالغفار خان باچا خان پسنچیاسی کی چیز دلی تتلے ہوں دا شیخ الہند سی مینارو دے باچا خان پکی تقریرو دے شیخ الہند تاریخ بیانولو چے دد آزادے دا پارا کم کم جنگو نکڑی دی اور دد آزادے دا پیرنگی ورکولو دا پارا سس کڑی دی دا تاریخ بیانولو نما دا ہندوستان دا پارلیمنٹ یا ممبر نہ تپو سکو مال دا دی سڑی تا سوالی دمرا عزت کوئی دا پارلیمنٹ دا ممبر زمون دا پارلیمنٹ ممبران نی پا شرمونو پٹ شئی چے پٹ شئی تور شئی دا یو سینیٹر چے جوڑی گی سینیٹر دا دو ممبرانو پا ووٹ باندی جوڑی گی یو یو ممبر چے درے درے کروڑا و سلور سلور کروڑا روپے راکھ او پاگے سینیٹر جوڑ کروڑی میں روپے دا سینٹ دا پارا دا ایم ایم اے ووٹ خرسی گی دا اغا شرمی دل قوم دے دا اغا ذلیل قوم دے دا ٹول پارلیمنٹ ممبران چی ما اوکتے نو دا دوزر روپو جامعی نوی دا دو ضرور دا ٹول آغا دا ململ کمی سنو او چا لنگ والے او چا آغا چوتے اغسطے ہو او آغا دا دوانو ٹوپائی چی دین دوان کم پسرائی آغا ٹوپڑائی پسروا دا دو ضرور پو جامعے دا 90 کروڑ دنیا دا پارلیمنٹ جامعے دا دو ضرور پو نوی نما ور توی چی داد دی سڑی تا سوالی نم رئی عزت کوئی نما توی چی ہم جو آجاد ہیں نا پخپل ہندوستان ہے جب اکیراتا ہوئی ہم جو آجاد ہیں تو اس کا بھی اس میں حصہ ہے دا ہندوستان چی دا انگریز نا آزاد کرے ہو ندین پکی مر گرے و پاغ آزاد ہے کہ نمونگ پاغ نیت قدر کو او عزتی کو دادا نیرو خاندان اس داد زلیل چکم راغلے دے وزیر اعظم دے ہندوستان سنوے دے واجپائی دے کس بلا دے داد مسلمان دا رگ و ریشی دشمن دے نما دے واجپائی کلا بزڑ گواڑی چ ورشم چور زیرا پرن خدا ٹون دار منم دے بند بزرگان تاسو سارا دے پیرنگی پور کولو کے مرگری تمن مسلمان ملک تا دماکی کے چ انگریز تا سارا یوزے وستے دا ہندوستان نا ویکڑے بیامنگ دے والے نکو ولی دو نکو نو دا ٹولا سیرا چی پرون کمی دماکی شیوی دی
दम चा जोड़ करो दाता सुठो लता पता दा आइटमी मवाद चिदे चार आवड़े पाकिस्तान ता दाता सुठो लता पता दा दा बोठोर आवड़े चाइटमी मवाद रो द आइटम इरादा उकड़ा न पानसी उकड़ो ठीक जियालक ची द अमरीकी खिलाफ इरादा उखड़ा पास पासमान के पमारगान वखे उखड़ी ठीक सो द मदीनी खतीब चिद अमरीकी खिलाफ द मदीनी पर मेंबर बांधे हुए ले वर्ष अगर कैसे पाकिस्तान तरा ले वाह रही चाह खतीब कम खा गए करो दा दुआ कई न जुमे उरस दा और पदे उरस की यो वक्त दा से दे अल्लाह पाक दा अर्चा दवा कबल वो दवा गाने वो कई चिल्लाह यो खुत द टोल मुसलमान मलकुन इस्लामी ब्लॉक जोड़ के टोल मुसलमान यो ब्लॉक शी ब्या काफिर दू जवाब निशी को द खुदा दिन अरब आना है तो वो अरब इस्लामी मलकुन अरब बांधे अगर शेवरता अल्लाह पर जमक किराविस दे दे चाहे अमरीका वर्ता मोहताज अदा कना कनम सऊदी अरब और अरब इस्लामी मलकून अप अमरीका तेल बंद की अमरीकी बेड़ा बताबाशी का तबाह बनेशी लोगों रम चुबा दे जाजू न चंगा आलू जई निजमाजीदान अर्ज में दाओ चिन्हन कहींदू इरादा कई द मुसलमान खिलाफ उमदा अमरीकी इशारा द इंदवानो धमाके उकड़े चाप बांधे रद अमल जाहिर न करो चा न कलेक्टर वेले न बलो वेले न बलो वेले पाकिस्तान धमाका उकड़ा अवल दुश्मनी कलेक्टर उकड़ा और टोल मुल्कों ने पे बंद करा मुंता हम से सड़ी तो बहुत से सोच पकार दे वो सारा तचावे बैंकू ने दगाकड़ मुंजामी देख लो माल पदीने की पदीने की दयाओ यो सरमायादार सलवेख सलवेख अकाउंट अभी पबार मुल्कुनों की दयाओ यो सरमायादार आ सरमायादार रूनी सौ सरलान देख पे पास इस वड़न का जो फौरन माल पाकिस्तान तरा मुंतकिल का कुरान दो खबरी कड़ी दी ला तत्तखिज़ुल यहूदा वन नस्वारा औलिया यहूद और नस्वारा ब दे तब दोस्त नवे कुरान वेली भी दोस्त बनवे मुंगवर का पंजोस काला दोस्तान वे हाल मुका तो ब्या इस्लाम वेली दी दल तो कोई चिदा कम्युनिस्ट है सो कोई सोशलिस्ट है सो के प्लाने टस्ते प्लाने प्लिस्ते असली कम्युनिस्ट चेदा पे इस्लाम के दा तो कम्युनिस्ट तो ये चेजब गदा पासोम पर तख्त दे के नो दास्तान निक निशिकोड़े निक लका नवाज शरीफ वेली चेजब कचकोल मातोम दब कचकोल मातुम दस्ता प्लार निशिकोले इस्लाम चिकम कम्युनिस्टी वेलेदा अगर दासी की तो
تیزب گدا پا تخت کے نوم دا نشے کولے اسلام وی گدا برا کزی گی پس مکا با دا غریب سرکینی دا کی دیسی کنا ہاں کہ نواز شریف را پاسی او پا جماعت کے طالبان و سرکینی او وزیفی خوڑے شروع کی کی دیشی کنیشی کے لیکن کار طالب بوزی او تارڑ سے تی جوڑے اور طالب بوزی تارڑ تی جوڑے نو دا نشی کے دا ناممکن ہے دا کی دیشی لکا جناب محمد رسول اللہ اللہ پا غزوِ خندق کے کافر و مورچے کنس دے خپلوان ورطرالے اللندرے مورز دا چروٹے امنا دا خوڑلی دا خدا بندگانو دا سنگا اسلام دے او خیٹے پورے کانی تڑلی کانی اگی ورطا دا مورچوں نے سرون را بار کرد وَرْتَوَيْ نَحْنُ الَّذِينَ بَيَعُوا مُحَمَّدًا نَحْنُ الَّذِينَ بَيَعُوا مُحَمَّدًا عَلَى الْجِهَادِ مَا بَقِينَ أَبَدًا امام بخاری وی چاگی ورطا سرون رویس تدق مرچونا چنن فاغا خلق یہ جن جناب محمد رسول اللہ سرم بیعت کرے دے پس اشی باندے علی الجہاد ما بقینا ابدا من بیعت پا جنگ کرے دے پا جہاد ہم کرے دے چی ترسو جندی من بیعت در اٹھائی دا پارا نو کرے صحابہ خیٹ بربندے کے رسول اللہ تو اگر ہم خیٹ پر اکانی تڑی لی رسول اللہ اور محلمون اچھا تک آغد وکاری خیٹے پوری تڑی تو اس تاسو سا خیال دے چگینی تاسو بر اٹھائی نہیں خوڑی لی اما خوڑی لی دا تاسو نزیات ہو گئے ما دوکاری خیٹے پوری تڑی نو کمیونسٹی دیتا وی چی دا کورا شورو ہوکے خپل ٹول دولت اور قربان کے او بیا دولت مند رونی سے تو خز من اغنیائهم و تردو الى فقرائهم غنیانو نیوالی او پا فقیرانو تقسیم کی تا سر دی عربون روپایی او ما سر دی روٹای تنی واللہ کدی پرید دیتا وی مساوات چید اغنیانو نیوالی او پا غریبانو تقسیم کی دیتا مساوات نوی چا غریب اچھت کے دا بادشاہ پا تخت کے نا ناممکن علا نظم آزیدان و عرض میں داو چنن خدا زمون دا ملک سترگا اچھتا کڑی دا او دا دی مبارک بادے قابل چھ دے اول نمبر دا پاکستان فوج دے اول نمبر بیا اغا سڑے دا قاب مبارک بادے قابل دے امریکی دولا کسل بے نظیر تیلی اچھ دا ریٹائر کئی نواز شریف پسے اچھ دا ریٹائر کئی لرے کئی اللہ پاک دے اغلا اغا قوت ور کی چھ اغا بم جوڑ کی چھ بس پخ پلا بم لرشی اپا امریکہ پریزی امریکہ ختم شی اغا قوت تی خدا ورکی پرون زدر ترشتی آوے ہم زخو چاپلو سگر نیم تاسو ٹولو تا پتا دا خوچ خا خبرا کافر کن نور تا خواے مسلمان خو پرید پرون پا تقریر کی او دو شیرا نواز شریف پیلی دی زمائے پدیڑا اثر کرے دے کینی تاسو تا پتا ہے چھ زارہ جمعہ ور پسی لگیا ہے ماں کلا ور تا خریٹے ہوئے ماں کلا ور تا سوئے ماں کلا ور تا سوئے
خو پرون یو دو شعر ویلي چې هغه هم د موقع مناسب و. یو شعر دا و چې بے خطر کوت پڑا چه بے خطر کوت پڑا آتش نمرود میں عشق. ابراہیم علیہ السلام چه ده نمرود اور تا ٹوپ کولو نو آغا عشقو کنا نمرود سوک ده چه ما پا اور کیوا چاہی اما شکا میں پا کیا چاہی سوک میں آچاہی اما شکا میں پا کیا چاہی نمرود سوک ده چه ما پا اور کیوا چاہی نو بے خطر کوت پڑا آتش نمرود میں عشق. عقل تھی محو تماشا لبے بام ابھی عقل چو پاس پا بنے رہا ناس تو چو ٹوپ کم کا ٹوپ نکم ٹوپ کم کا عشق ویلے سوچ مکا و ٹوپ کا نو علما دا عقل انمان اللہ دا عشق میں انمان اللہ اور غرز میں وار یہ ادا ہوئے. اور بیا آخر کی تقریر ختم پا دے شیر کو چه اتوائر لاہوتی اس رزق سے موت اچھی جس رزق سے آتی ہو پرواز میں کوتا ہی. اغم جننا مرگ لک درجے بہتر دے چه کم جن داسی وی چه منگ دے اندو لاندیم غلامی کو دے اندو لاندیم اس پکار دادی چستا پا ملک سمر سیاسی خلق دے دا ڈر اوٹر چورتا ہوئی ڈر اوٹر پی جانے لیڈر تا ڈر ہوئی او سینیٹر تا ڈر ہوئی ڈر اوٹر دوارا دا کمزے آوازوں نے دی پا دیم سوچ کرے دے نو پکار داوے چھو دا ڈر اوٹر چھ دی دا ٹول را جمشی ٹول او یو اتحاد چھی پا دے ملک دے اندو خلاف واچ پل سوک دے چھا غب مالا دماکی کئی تاسو بنے ویلے دلتا چھا لکا اندو ویلے سلپا پڑ دے یو لاوڑ ویلمم کنا سلپا پڑ دے یو لاوڑ نن آغا پاپڑ را پاسے دلے دے تی پا مخا کڑے شرم مکلقون دے ندکار دا غیرت شوے دے او ٹول ملک پہ خوشحال دے او دا دو کارم پکار دی علب ملک سٹ کی گی چی یو سرمایہ دارانہ نظام پہ پاکستان کے ختم شی یو دی عرب پتی او یو تا دی روٹائی نمیلاوی گی نا دا اسلام ندے پا یو سڑی بے شل شل لکا روپائی میاشت خرچ یوازی دا پریم منسٹر ہاؤس یو کروڑ روپائی میاشت خرچ یو کروڑ روپائی دلتا پہ خور کے ہو گورا دا وزیران چی دی قسم پہ خدا دے کپکے دا دوانو مخشتا شتا پکے دی بتارو نو تا چو گورے دا چاس پہ اگمیار تی دی دا چاس اے بدا خلے تھے چنگا دا چا دا بریتو کی دا سکڑی دی دا دوانو مخ پکی نشتا کروڑوں روپے پدی خرچی
دیدی پام کورن دیکھو گو رہی اندو ولی نن دمرا جرت کرے او چستا پا مقابلہ کی ہوا دماکی اوکڑی دا اندوستان وزیر اعظم راجیو گاندی چو زداغا بنگلے تتلے ہو داغا بنگلے دا سدا لکا پا صدر کے دا دا خٹو جوڑے شئی زڑی بنگلے دا پیرنگیانو دا وقت چی دی دا سے بنگلہ دا او کون پی پینجا کسا گاڑ والارو بیا دا اندوستان پا مال روڑ باندے زوالارو موراجیو گاندی تیرے دو پا فیٹ موٹر کے ناستو او دو کسا گاڑ وار سارا ناستو نور پسی پنپنگی و نور پسی ڈولکی و نور پسی بیم باجی دلتا جو وزیر علا سے تیری گی پا پون پا پون پا پون سجان دے سے باز سی ایم تیری گی پا پون پا پون نلتے یو بلنے وزیر علا چرتا تلے ہو دا گورنل چرتا تلے ہو یو دو رضو لے گورنل شوے ہو اغلا بسوکنو لے پا پون ورہ گورا روان باو دو رضو یو حال جوڑ دے پکار دا دی چاول دا دا خپل ملک دا کٹھی اونی سی اللہ دے خدای مرگرتیاو کا چی پا ملک کے سرمایہ دارانا نظام ختم کی او شاگان دا غریبانو سر پا روٹائے باندے کیے نے اللہ بدا ملک ملکی گی پا ہندوستان کے غربت ڈیر دے لیکن ما دا اگی خاص زیونم کتلی دی اگی سر دفاعی پاور دم را دے چھتے جواب نشکو دے اس یک جہتی مک جہتی دی اسم لگیا دی ہندوستان سر دا اگا زیون ملک دے کافر چرے دے مسلمان دوست کے دیشی بنگال من نچا کٹ کو نیم پاکستان ادھر نکٹ کو کنا دا کشمیری ترو سپورے والی در سر پکی ترازہ دا کدا زمان دوست ملک ہوئے خود دیر ازیل بولے ہوئے کنا چھے کشمیر کی رائے شماری ہو کئی کہ ہندوستان سر کی گی ہو کہ پاکستان سر کی گی جگڑا پی نکو اگا ابو کے ترنے نہ پکی ساتھ لے دے معزیزانو پا کم نظریہ چھے علماء دیوبند پیرنگی ہو رکھ کرے ہو کم نظریہ باندے اگا نظریہ منتا اپناول پکار دی او کافر تا دوست نو دیوال پکار دوست نا یہود نصارا مشرکان اندو مشرک دے او دا مشرک متعلق قرآن ویلی دی چی فقتل المشرکین حیث وجدتموہم چرتے چی بیا مومی مرداری کئی دا مدینی خطیب یو خبرہ کڑے وا چی پیغمبر اعلانو کو چی یہود و نسوارا چی دی دا دا جزیرہ عرب نو باسی نن پا جزیرہ عرب باندی ولی دا امریکی فوج پروتتے دا یو خبر اکڑے اغلا سزا چا ملائی گی چی تا زمون دا ماما خلاف خبر اولی اکڑا نازیزانو زدر تا پا ایمان ویم چھے اسلام اسلام خبری نشتا بس ایو سڑی ما تاوی دلتے جبی منس کرے جب بار را سراوہ تو ما تیر ملا سب تلے ونے مالوالی ویل وقت تیرا وادا خلق بستا پلارم ٹکنکی نو خبرہ میں پدیڑے لگے دلے دا چھے وقت تیرا وادا بس نن ٹول پٹی زنو دی سے بدا ٹول ملک گڑی گی چھے دماکہ اوشوارے زخ پلا رکی پہ خوش آلیم چھے شکر دے چھے اندو تمستر گٹی ٹنشوار خوش آلیم پہ خوش سباب در نبیا پختنا کوم یا بلی جو میلا چھے دا سر باٹنگن پہ سلوی خروپے کے لو والی کا نا کوشوی یا ٹیپر پشل روپے بیا بدر تیم چھے مبارک شاو سما دماکہ
پدی خوشحالے او خدای دی دی بل طرف تا مخ کی یو سڑے دو خزی وی نو تبر راواغست دا یو خزی والا نو دا بلا خوی بنوا کنا چی والا نو دی بل خزی آوازو کو چی یا اللہ تیرو تا پام مکی یا اللہ تیرو تا پام مکی مطلب یہ داو چی میڑا تا اورول چی پدی تیرو یو وا چی مرش نظرم یا اللہ دا نواز شریف تیرو تا پام کی دے سرمایہ دارو تا پام کی چی دا گردنونتی او غرزائی او دا معلومتی عربون روپے روالی او پا دے غریبوی تقسیم کی خدا دے تا پام کی آتارڑ توائی چک گیرہ گیرہ مکے گا خدا دے دے تا پام کا بی اختیوزا نظم آزیزانو عرض میں داو چھے دے امام شافعی رحمت اللہ علیہ مذہب چھے دے آپ سینہ لا سی خل ولی کوئی کد دنیا بنی آدم و تمون پسینہ لا سکدون خدا خدا دینا زیاد حق لری ایور تدا وجہ ہوئی دے امام ابو حنیفہ مذہب دا دے چھے نامن الان دے بلا سکدے ولی اوی چھے نامن الان دے لا سکی دے نو اٹومیٹیکلی اور پسی سر را ٹیٹ شی نو چھے سر را ٹیٹ شی نو دے کے عجر دیا دے تاسو خیال را ہر امام مستقل حدیث نے استنباطات کری دی بیا پیغمبر چھے سو وقت کے دا قانون دیر لسکالا جوڑو لو دا خلق و نو مسلم خلق یو زمانہ دا سم ہوا پا دے امت باندے چھے دویتا پا منس کے خبری مرواوے خبری چا پختناو کا چی جی دا ولی وی دا زکا چی دا خلق نو مسلم دی کتور تووے چی دا سی بولارے دے خوا بنو گورے تو خیگے بنا کلب ٹیٹے گی کلب پاسے گی اسے نچ دے تنگ شیو چرتاون تخت نو ورتاو ایلی شو چه نا تو خیبن پکی کوا که تو کانی تو کین تو کوا که چا سلام وا چلو والیکم سلامم وایا پا خیرالیم ورتاوایا او لانده بانده کی گا منزم کوا او چه سو وقت که دوی پا رگو رشک اسلام نلاوتو بیا دے دے صحابوں منس قتلے تحاوی او کتاب دے امام تحاوی دا اول شافی مذہب او بیا رستو حنفی مسلک شوے یو تحاوی او گو رئی پہ یو جانبی دا مخالف دلائل بیان کری دی او پہ بل جانبی دا غیر جوابات کری دی بیا دا طول اختلافات چی دی پا منزلو کے لاسونا لاندے باندے وغیرہ وغیرہ دا اختلافات دا اولا عدم اولا دی اولا عدم اولا دا مانا چھے امام شافی وی بہتر پسینہ لاسی خون دی اور امام ابو حنیفہ وی بہتر نامن الان دلاسی خود شافی ور تخپلا وجہ وی اور امام ابو حنیفہ ور تخپلا وجہ وی نو اولا عدم اولا اختلاف چھ دے پاغی بنیادی شے نہ خرابی گی چھ ہمونز دے کچا دل تلاس کے خمون دکی گی کچا دل تلاس کے خمون دکی گی استاسو چی چرتا دا خلق کو گو رہے یو اختلاف بنیادی دے آبا درتا اندہ جمعہ کے وے چی لور تول اختلافات چی دی آدھا اولا عدم اولا اختلافات تھی یو اختلاف بنیادی دے
چې امام پسې رستو الحمد ویل دا مذهب دا اهل حدیثو دے او دے امام ابو حنیفہ مذہب چے دے اغدان دے پا دے دوار مذہبو بذرت دلائل آئندہ جمعہ کے وے دا بنیادی اختلاف تے دا دین سوا نور طول سیزونہ چے دی پا مانزکی کچاخ پو منس کے فقہاو لکلی دی چے والفصلو بین القدمین قدر اربعۃ اصوابع فی القیام دخپو منس کے با سلور گت عمر فاصلہ پرے دے باز سڑے چراشی کدے خیال کرے دم ردا پے دگا کے داس لکا سکے خدا دی خونا اور آنا تو الملک دیو نیو خیال دے رہا بلدا چ باز وقت کے دل تم دا سی شوی دی چ ولد والی نروس تو آمین پزور ہو وہی کر سر تم اور ادھر ہی نہیں کم دے کے نلتے ہو گورنر ہو اگر تا یو لیڈر بچے تقریر کولو نا اگر بے دا گورنل دا خٹو گو گوشتو دے نما اگر نا تا پوسو کو چا دا خٹو گو گوشتو سا مطلب دے ویل دا خٹو گو گوشتو دا دے چا شکل دی او آواز میں کئی گو گوشتو تا سا اگر دا خٹو گو گوشتو آنی ویلا کا پیس شدو بود پوئے گئی پیس اس دا باس چا دا ما کم ستاسو مخ کے چیڑ کو دا باس اغا خلق پوئی گی چا کم از کم شپگا تکالا کتابو نوے گی شپگا تکالا فقہ ویلی اصول ویلی حدیث ویلی پا دی باس علا پوئی گی اس کا نہ کہ پختنا در نداسیوں کی کہ پلی ہی نہ پہ بڑے اختلاف تھے داودس ماتے دو دباز آئے ماؤ مذہب داد چیوی نے سڑی نہ اوزی اور دس پہ نہ ماتی دے امام سب مذہب دادی چیوی نہ تیوزی اور سیلانو کی کم زینہ چی رووتا ہو دا غی زینہ روان شی اور پاک زی اور سر گندشی شی پہ دے اور دس مات شی چی دا چا دا مذہبی چی پہ وینم وطو اور دس نہ ماتی گی اگر پسی مند روا دے کنا دا بیل اختلاف دا دے وجہ نا عزیزانو دید پارا کم از کم سب وقت ویستن پکاری سند چتاسو دا منز فرض گنائی او پینزا وقت جماعت تزائی دا غصی دا دے منز لوازمات چی سمر دی دا فرض دی سمر ضروریات دا منز او دا ٹکے ایس منز گزار لنور دی چی سجدہ ساوہ پا کم صورت کے واجبی گی چی سشی کی تاخیر راشی سجدہ ساوہ واجبی گی او جس سے ترک شی سیدہ ساو واجبی تو دے دا خلق نہ پوری روجہ دا تو دے خلقی نیسی پشاو
لیکن ضروریات در اوجی چی دی دا فرض دی دا ترس پوری ایس سری پی جندلی و دا ماخام تاسو انتظار دا بانگ کوئی چی بانگ نہیں شوی رو جنم آتا وی کچا قدیورا خلی تکا وی ما ازان ندے شوی دی رو جماعتی دا پار ازان فرض دے ازان خموز دا پار دے رو جماعتی دا خو وقت دے نور پریوتو دا اسمان پا کنارا کی شپخ کارا شوا بعد رو جماعت اس مولا بس چل کئی دا سی پاس پا کوٹا بخط لی دا مولا سر یو بل ہن ہنی اچھے دا غیر سات لی اغب لاشتا زبی جگر کیوں منو دا سی یو ہن ہن گندے ہو اغب استاد جی لگ یہ رہی عرض میں یہ دا سے پٹا خواہو والو تسکے خواہش ناغے وجہ داو جی بیجلی گر کی باغ اگوگو کے دو رو جماعتی ٹیم دے پارا اگوگو کے دو نو اب اے زمان پا رہنا کو دب آغا تا دا سے چل پول ما بورتا اشارہ اکلا چوخا گاو دب ایٹ مند پل آنا در آخر تھی حالانکہ حدیث دا سے دے دے بی بی عائشی روایت تھی پیغمبر فرمائی اللہ دے رحم پاغا قومو کی چی دروجی ماتولو پٹین کی تلوار کئی آو دے بندولو پٹین کی تاخیر کئی بندے بے بالکل پاخر وقت کی او ماتے بے بالکل پاول وقت دلتا بسے بگڑے دو ٹیم دے سب کاغذوں نہ چاپ شوی سب سی سب لوئی غم جو نددی وجنا حج دے فرض دے ضروریات دا حج پتا فرض دی چھتا بیز دا کے استاس رشتیا ہوا ہے کلیمہ فرض دا عمر کی اوزال او ضروریات دا کلیمی چی دی دا مونگ زکڑی دی یا مونگ پی پوئی گو تچے ہوئے چی لا الہ الا اللہ دا تا ایمان روڑو پدے چی اللہ یاو دے اس دا اللہ سوک دے او دا دس شان دے دو دسا احکام دی اب طول پزان حاوی کے محمد الرسول اللہ تا اقرارو کو چھ محمد دا خدا رسول دے او دا رسول اللہ چھ کم قوانین دی او دا تدوین کری دی اب طول بتا پزان حاوی کے علا بدا کلمہ فرائض پورا کی گی کہ یہاں سے کلمہ خوبا قرآن کے راضی کا نا وَمِنَ النَّاسِ مَنْ يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تب خلق رالا وَلْ بَيَا رسول اللہ آمَنَّا بِاللَّهِ مُنْ پَخْدَ ایمان روڑے دے وَبِالْيَوْمِ الْآخِرِ وَبَآخِرَتْ مُنْ ایمان روڑے دے لیکن اللہ ور تاخیر کی چوئی چو وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ دا مومنان نلی دا زبانی جمع خرچ کئی دا رامیان دی نن زمین اسلام چی دے قسم پا خدے دے چی زبانی جمع خرش دے بلکل سچ ہوئی دروغ ہوئی سچ ہوئی اس یو غم جوڑ دے پا ملک سے با انڈیا دماکہ کرے اس دوی ہوئی اکو کو نکو اکو کو نکو چا ماما بم خپا نشی چرتا کلیکٹن زمان ماما دے ہم بارا کم شا زمان دے ٹولو دے مور رور دے اکو کو نکو اکو کو نکو
نمالے اغا خدا موا چاچا پیدا کری ہے انڈیا وہ دماکی اوکڑی اغا خونا کلیکٹن نا پختن اوکا و نیم الیکٹن نا اوکڑا غرم بیور او نن درم اورز دا دا شلو کسانو میٹنگ پہ ناستے التا دا کشمیر پہ سرحد بانے جڑا پوشو ستا دا ملک ٹول فوج غون شوے دے التا دے ورز دو کے گورا چھ خدا دے پا مدینہ کی دشمنان موجود دی او پیغمبر لگیا دے تیر اندازی کئی او صحابو تا دا غشو چلولو چل خی دا سکر دا جس وقت کرا میدان تا شیبیا بدر تا پتہ لے اللہ ما تنن چاوی زار چیندوان 90 کروڑ دی او مونگا 12 کروڑ دی مانیل تا خود علاج خود دلے دے وی سر مال خدای ویلی دی چی دا جنگ پا وقت کی با یو مسلمان لا دا لسو کافر رو دا سر پرے کول طاقت ورکو او دا شے عملی طور پا جنگ بدر و جنگ احد کے صحابہ تا خدای خود لے دے چی کتا کمزور ہو ملیکی برازی استا امداد بکی اگا خدای زمون کشمیر تا ملیکی نشی را لی گلے ہاں خٹو گو گشتوانو آدھے گلے شکنہ سمکین پلتے ہو را لے گلے شکنہ منہ کی را لے گلے ش غار سکوڑے ش اگا خدا پاسمانی ایٹم بم باندے ستا دشمن تباہ کولے شی وہ کتا خدا پس ہی مانو کیا پی جن دے دا بے غیرت ہے دا جوننا دا غیرت یہ وہ رج مرگ بہتر دے 50 کالوشو چہ دا کشمیر پا مقابلہ کے منگ دا بے غیرت ہے جونتے رہو کہ زمون دا روٹ اخلاص لیڈران دی دا روٹ اخلاص امریکے گیا ہیں تو کشمیر دی گلبی وچ آ گئی زمین یہ سوٹا میر تلو اگر یہ امریکی تا جلارم دا کشمیر خبرم زیر باسر آغلا 50 کالا زیر باسر آغلا زیر باسر آغلا خدین بیخ بنیاد و باسر بیرم تا باشا ورکی یا اگلچ والا یا نر یا نور دا سد سورتی کم پا منس کے پریخ دا اور ترو سپورے پا 50 کالا کی دا دی فیصلہ نکی دا کابل اب ابرسری مسلمانان الوئی گیری مسلمانان چیو زلزان لے ونے کرو چی نہ مانو روس چی نہ مانو عمر لے دا روس بیڑا تباک رکھا نا ہاں عمر لے تباک طالبان دی نہ مانو دا کابل دا بلچالی ڈوری اسلام بیدلتا تو ورشا کا طالب سرا خود سو کرتی کیوں اس تدانشی ویلے چی نمانو نمانو کشمیر زمونگا دے اور غرام دے واپی اس امریکہ بد آگئی بدل کے سکے ہو پا مونگا ایٹم بم گردائی چی او کروڑ زلی را باندے رو گردائی خدے دا سو دا دوسائی جون خود خدا پتو پا ہو لگئی لکا دا پاکستان چی دے دسی دے بے غیرت ہے جو دے چرتا روٹ اخلاصی ہے بزمونگ وزیری چرتا روٹ اخلاصی ہے بزمونگ صدری تارڑ سے تیگو اور علاوس اغم دغا دغا بکئی قدے بل خریلی تیگو رکھو اور غرزی واکا نخدہ دے کوروان کا نظم عزیزانو چھے پا ملکم دا سے اسے گی چھے جون دے دا بے غیرت ایوی او پا دن کے دن دا حالی چھے پا منس کے فرض و واجب نہ پی جنے نوائے زیبہ کم خوکے بسر ستاسو انجام بتائی
ستاسو انجام بدائی چا اللہ دے امان رائے انجام بمدائی چا پیغمبر ویلی دی چا دا قبر رنبیش پا دا خدای طول تکلیفو نور تحیس رنبنے گزار با دا ملیکو دا سیوی چا مشتق و مغرب با دی وائی چا غواری دیش تاسو بدا انجام نا اللہ پاک دے فضلو کی خدای دے زمون دا مسلمانان پا صحیح مانو کی مسلمانان کی او اللہ دے دین تا پورا توجہ پیدا کی خدای دے مونگا اندوانو تا پاتے نراولی اللہ دے دے اندو بول پا مونگ نبالا کی خدای دے دے مسلمان بول پا بالا کی وآخر دعوانا ان الحمد باب تاسلا پیخور خار ناصر خان اسلامی کیسٹ ہاؤس لورین کچہری گیٹ اشرف روڈ سرائے فقیر خان ناصر خان سرا ساتھ ملاوی گی اور ددین علاوہ دنی تقاری کیسٹ بہن تاسلا ددی دکان نہ ترلا سکے دیشی اور خصوصاً دولما دیوبند د تقاری رو کیسٹیں الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير